mid ka mid ah ardayda xifdiga quraanka kariimka ka barata maraakiista asar waxaanay u dhacday sida tan wasiqa alladina taqaw rabbakum rabbahum ila aljannati zumara hatta idha ja'uha wa futihat abwabuha wa qala lahum khazanatuha وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وغدي بينهم بالحق وهم لا يظلمون وحان وغورين بفري مناسبة داني مامولا قود مراكز تأثر أستاذ خليف حسن عرب وحان وكل إرادة وجهد كمناسبة دان إيار ديدان ساكا لغو أبال مرين دونو مناسبة داني دادال كي توقت داي سو سارين سيدو كلي وحاو مامول كوكوار رمي دادال كي توقت داي ee ka muuqda maraakiista sar waxaana hadalladiisa ka mid ahaa 2016-kii bishii 8-aad ayaanu bilownay halkan marxalad bilowaa inuu ku bilowno ardaydu markaa bilow iska ahay imkana maanta alxamdulillahi rabbil caalamiin halka ay marayso wada arkaysaan ilaahay baa nagu mahadnaqnaa subxaanahu wa ta'aala waxaana ilaahay subxaanahu wa ta'aala ka baryaynaa oo ka rajaynaynaa inuu noo siyaadiyo wanaaga iyo khayrka iyo sharafta iyo kor u qaadatanka kitaabka ilaahay iyo dacwada inuu allah subxanahu wa ta'ala inoo waafajiyo dhammaan ardayda aad bay u mahadsan yihiin imtixaanka ay galeen aad bay u fiicnaayeen falilahi alxamdu ardayda kuwa kaalmaha galna waa ardadeennii uun kuwa aan kaalmaha galna iyaguna meel fiican imtixaan ka gaadhina waa ardadeennii haddii aad maanta aad u kaalin gasho waxa weyn ilaahay ugu mahadnaqdo dadaalkana sii kordhiso haddii aad gelina waynaad rajaysa inaad beri ka maalin geli karto insha allahu tacala adii aad dadaasho aad geli karto marka waqtiga nagu ciriiriya awgeed iyo cadaad aan fadhinno waynu soo gaabinaynaa insha allahu tacaala waxaan isku dadaarmaynaa inaan dadaalka halkaa ka sii xoojinno oo aynaan ka caajisin inaynu qur-aanka ku dadaalno oonu kor u qaadno waxbarashada oonu tayayno waxaa guul lagu gaadhayaa inuu qofku dadaalo jaanskan uu ka faa'iidaysto ayaa guul lagu gaadhayaa nabigeennu salallahu aleyhi wasalam qur-aanka markuu nagala hadlay wuxuu yidhi nebigu salallahu aleyhi wasalam tacaahaduu alqur'aan qur-aanka ku celceliya oo ku celcelintiisa farabadiya isaga ayaa ka daran geela dabarka lagu xidhay oo dabarkaa ka furanaya qur-aanka ayaa ka darane ku celceliya buu nebigu yihi salallahu aleyhi wasalam waxaynu qur-aanka ku xifdiyeennaa oynu ku baranaynaa inaan aad ugu celcelinno oonu dadaalka farabadinno waqtigana aynu aad uga faa'iidaysanno ayaanu ku baranaynaa marka dhammaanta waxaan isku dadaarmaynaa insha allahu tacaala inaanu aad iyo aad u dadaalno waqtigana ka faa'iidaysanno daayar baynu maanta nahay laakiin waqtigu uu socdaa dibna kugu soo noqon maayo marka arday kastaba inuu waqtigiisa ka faa'iidaysto uu dadaal kor u qaado ayaan isku dadaarmaynaa insha allahu tacaala waxaa kaloo xusid mudan ardaydii koowaad ee ugu horreysay inay qur-aanka dhammeeyeen insha allahu tacaalana xaflad loo qaban doono waqti dhow oodan fogeyn insha allahu tacaala arday kaloo fara badanna way ku xigaan ardaydaas qur-aanka iminka dhammaysay ee muraajacadii wadda ee xafladoodii loo qaban doono insha allahu tacala qalinjibinta ahayd loo qaban doono waxaa ku xigtay arday kaloo fara badan oo iyaguna iminka ku soo dhandhow oo dafcaddii labaad noqon doona marka haddii aad dafcadda koowaad ka hadhay ardayo ku dadaal sidaa dafcadda labaad u noqon lahayd insha allahu tacaala haddaad dafcadda labaad kan ka hadhana ku dadaal sidaad noqon lahayd dafcadda saddexaad biidni illaahi alkariim aad iyo aad baan idinku mahadnaqayaa aadna waa idiin salaamayaa aadna waan ugu hambalyeynayaa dhammaan ardada imtixaanka sida wanaagsan u gashay iyo quruxdiina iyo sharaftiina waa idinku hambalyeynayaa ardada kaalmaha maanta ka gashana aad baan ugu hambalyeynayaa ardayda barnaamijka qiimaha badan soo diyaarsan iyagana aad baan ugu mahadnaqayaa wa jazaakum allahu khayra wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu intii munaasibaddu socotayna ardayda wax ka baratay maraakiista asar ayaa kelmado qiimo badan iyo weliba culumtii kala duwanaa ay ku soo barteen markas koogani ka soo jeediyey intii munaasibaddu socotay waxaanay ardaydu ahaayeen kuwa aad wejiyadooda ka dheehanayso aqoon iyo dhiiranaan ay ku baranayaan islamarkaana lagu ababiyey sidii ay u baran lahaayeen
شريعة الإسلام كي وليبا حفتي قرآن كريم كا وحانا يقود عدي سيدة ناباد با لاغو تاقذا ناباد با لاغو تستا ناباد با لاغو تاركا ما حايدي لاغو تارتا تاقال ويل كوما داشي أوغو ويل با كوريمان تيبا تادو قويس قوريريو دولون كوما آتاني مادا بوي روح كستابا تابتي ساي سارانتي هادينان دوهانين تارارتي وابريابا ما حادي كنا قباي ورماها إسراء صنع تارارتي وبرياب إيهي ديك باقل قولا إيهي ورم بادو القالا تالام بالاقو تونتا نينكي داعي مر إسلام كولا بديف كميلي تنبيل نارو عونو شاحي مودوريا نينكيديك داديا نفتي سوم بوديبو إفكال ناباتكو مدحمرو آخر دوحو الباو التالا دارارتي وبريابا تدقاد باديك عابي دارارتي وبريابا تامانقا عالبينوني دارارتي وبريابا هل بولادي صاديو دارارتي وبريابا ورماها ديق لقباي ورماها ديق لقباي قرآن كامودين هاسو انتي كمان لو قراعي فنانو قاضي آير قرآن كامودي شاكو قفو صومري أواني أما بقري روح أواني قرآن كامودي فالو قرآن فادي والكيسيو وريا قارامي بينا إله قول كيسا ويهي رونيكو قطم حقيقو جبريل سو قاضي ويهي رسول كنقيح ويهي مركو سو دقي قرآنكو حقيقة لساري باط واتو نبيجي نقيلو انتو قورنا لفولاي قرافتي رير قرشد كويلو قبسنا مدينة إله قولكي كتشيستا رومي قفور رحيمكا انت يكو قسلين وركيسا ركبابا خلاف الدين تا وليبا قوصد رسولكو كويل كانوا قفوالا نقاب دروا كمال كو قوصد او تجودا مدار قرنطا وريسا وصار رسولك قورتا وحاقا بلو تقوني كويل يقب شهادو أبو بكرنا محاق أبو بكر ناقو حافظ مركي دلك اللوغ الشيئي واتيك قحين دول كودي قد كيكو قشين نفتودي واتي قلف لي عبيسو أبو بكر قنينتي المضي قلق شاك هورتي واتي نبيقي النقويسي واتي قرية دي مدينة قرالي هي أنصارة وقادين سودة وينتا نشيد قفكي دقيستا دريمي اللبق بوسي هشي سرقي هرقاضي وحيق تشين مساجي رسولك مركو قديي وحو يلقى الكيبي قفكي راعا مهوغو ابتكي ديدا خساري اقلبي كدوية دينتا قرآن كبرتو دليشة قراءة الويد كيالا وحوين فرين قاتا كالليح دويحي قلوعا وحوي رقاد الكينو قبله يا نيس قاوين لما انحق الشاح جلكوغا وحوي رقاد الكينو قفكي دونا يتسأل وحوي رقاد الكينو هداد قاني تهاي هفاني سيدي قارون هيالين هقور سوالا لدادا وحوي رقاد الكينو قفكي دون يا تصالي قصد الرير عاد هفير شو شعيم قوم كي سأيقو قورا صد الرير سمودة تفت فؤادك الأيام فاتة وتنحت جسمك الساعات نحتة وتدعوك المنور دعاء صدق ألا يا صاحي أنت أريد وأنت أراك تحب عرسا ذات خدر أبت طلاقها لك يا سبات تنام الدهر ويحك في غضيض بها حتى إذا مت انتبهت فكم ذا أنت مخضوع وحتى متى لا ترعوي عنها وحتى أبا بكر دعوتك لو أجابت إلى ما فيه عضك لو عقلت إلى علم تكون به إماما مضاعا إن نويت وإن أمرت ويجلو ما بعين
عينك من غشاها ويهديك الطريق إذا ضللت وتحمل منه في ناديك تاجا ويكسوك الجمال إذا عريت ينالك نفعه ما دمت حيا ويبقى ذكره لك إن ذهبت هو العب المهند ليس ينبو تصيب به مقاتل من أردت وكنز لا تخاف عليه لصا خفيف الحمل يوجد حيث كنت يزيد بكثرة الإنفاق منه وينقص إن بكفا شددت فلو لدقت من حلواه طعما آثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه وهو مضاع ولا دنيا بزينتها فتنت وقهرن إلى هيئة دوبي صدر ما أدارك أي وحا أدارت بركم إذا تأسو إلى هيئة بدك سيئي وحبر الشدا هل كان قد حق ددك قاركود إلى هيئة سيئي عقل هاي وحكو برتان هذا سيئاني هيلين هذا سيئاني هيلين فرصة هاي وحكو برتان سببتها دباتها يستطاد سيدا فقري دقالك داراني أما بس عيد وحبرتا أو آلي حيسن هذا ما أعلو قدب وحبرشدا إياه ميدا يديد السلسي حبيب كان محمد نحاليس اللي بتقلي كركي ساهاتي مركي اللي قلها لي وحبرشدا وحلقو يدي سورة قرآن الكريم كمد أه إنو إلهي كلا دارتي يا أما بس أيسكم مديهي يا إنا أنا إسكوميد هاي سورة السمر آيات السجالات بيج كوبات إلهي وحكوه دينا يا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون ميسي ميه كو وحبر تي كو آن وحبر آيات كنا إلهي وحكو شيقي آيين كر الله قاضي تدك علمي قالي سورة المجادلة بيج كيد اللبات آيات كوبيت مات إلهي وحكو لذي هاي يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير وحكر له قاضي كوى إلى علمي سيبا وحكر له سكر له سي قاضي كوى علمي يا شيخ قرآن مرنو هالبين سنايا قرآن مرنو هرد دوان كسا هندي واهره بالوان كهل نيكا الما هره هموغاني هره اسوغاد هموغاني هره اسوغاد ماموله قلما مسؤول كايو مامول أقلما مسؤول كايو هبقا إيا مالي حتى نسكة تجيها قاتي هاو شايد اللي أسهر بيكو هور تيهجدي أسهر بيكو هور تيهجدي ما علي منها بي سنوها بيو ما علي منها بي سنوها بيو هالكيدي قيان كنجيرو بيو هابين إيا مان لنها وشهيو أسهر بيكو هورتي هيغدي أسهر بيكو هورتي هيغدي الله هوذن كان هنون كبرينا الله هوذن كان هنون كبرينا دين تينها قي سنوها بيو هيبان إيا شرف أي إلا ذا البول هو قرآن قال روحه هقيا شرعي قايد لي اللون هليل ستوحيدك اللون هليل ستوحيدك مرت الشرفتي لقوسو ماموسى كم ذهين شيخ إبراهيم أحمد حرسي إيا مامولي شيخ إسماعيل حسين عبدي أي مناسبة داني كلمة دير قلنا أسو تيدي أرديد حفتك قرآن كريم كبرة مراكز تأسر وحنا هذا اللذو ذكم بذها مناسبة قالقة حفلة قيمة بضن أرديد النور إيسا خميسية قد عاد حلان إنما دو إيا هبلها ونأكسن نور إيا أي كم وقت أخلاق دا إيو شرفت أي كم وقت أهل القرآن مر لباد إيا مر سدحاد بوان دين بوغادين يا وان دين سلام يا الله يدين شرفه مدرسة دا أزهر شرفت بضن
معلمين تانو قرن إني آدو قيمها بدن أي مركا كهول قلان وحلا يا هوا وحلا قفر حول قوين الدوق سدو ووح مركا هذا ركتو صور كنوع أنا قيمة دريمة يسو دريمة يسو إنه ودن كان إليه هيدا دنينا يا قرآن كريم كه يا إسلام نمضى عزية شرف دريمة يا أخذ مينا يا كتابك إلهي سبحانه وتعالى حقيقة أنا نقعد على حفلة دنينا أنا لما يستون ذي لشوقه لكن وحي سكوحي أفراح وأتراح أما أفراح وأحزان إنكو حفلة بينكو جرنا قفرنتي نقو قيمة بضان أو أخيارة أي أغيري أما نشيخو هردين تيبا آسكي سيلسو درسي أو أينو يشد حفلة كغيب غلينو أن مركا رنتي أن تاسان كينينا إذن كيرا عرارو أو أنا دين لدى مايسان حفلة ده أنا قوة شعلاينا دين لدى مايستو وحن لا يعي مدرسة دن أزهر شلي توان قرن يسده ويكايد إيو هل كي تالي مركي عيرونتي معلمين تاني قبتين شيخ خليف يا شيخ عبد النور إيو رجل الله شغاية ساك وجهي كلي أي لا ذهاي وحي لا ذهاي بلع إيو نور إن بدن وحي دونا إما شقران كلا قولي كان يعني نقطة مال قيمة بدن أو شرف بدن أو نظافة له أو لا ترتمى يسمى لها كله أردك قرآن كريجانا يعني إنه نقض أرض قروح بدن أو خميس عاد أو نور آية ساك وك قروح بدن تهين مالب بدن أو كله أو حلقو دكتو أردك إنه نوي كبلع بدن تهاي مالب بدن تانا وحكينا آية ومعلمين دريم آية قرآن كإنه شرف ليه هاي أو لا شرفه وحلا يا هاي مدرسة دين أزهر وحنكون علىنا إنه رجينا إنه إنه قادو ميل آدو سر رئيسة إنه قادو ميل لك مجيرتو أو آدي آد لو هكسدو وانه كم موقتا وحن رجعين إنه إنه رمان وضا حول قلو أو إنه وضا شقينو كل والد كي مايمن لكن أرده ده وحن لا يحي تعبادن بالدين قلين إيا معلمين باهيغان دين وحي دون يعني نقطان داد آدو سر رئيسة halkan la idin ka hanka la idin ka filayo waa inaa gaadhaan macallimiintiina waa inaa u dhagan nuglaataan quraanka waa inaa ku dadaashaan waxa baranaysan wax la barto wixii u qiimaha badnaa iyo u khayrka badnaa waxa ku jirtaan amal la qabto amalkii ugu wanaagsana waxa soo galeysan khayrukum man ta'allama alquraana wa 'allama dadka waxa u khayr badan qofka quraanka ilaahay bartay ka baraya waxa soo galeysan يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات وحسو قليسان حديث رسولك يقول إن الله يرفع بهذا الكتاب أقواما ويرفع به آخرين عن هذه أذغمة النقية أمام لها مراكز وأسهر شيخ خليف شهدك يهدك بدأ هدده قليي وطانو عن مخاتكان ما هي جمعية أهان جمعية أنوار يا معلمين تسبا أدياد بنو مهنا قيا من الكواد عن كلام مهنا قيا أرضي ذا وحوي كلمات كان كتير ذي فنتي حنارن كلام مراكز أزهر قرآن كي أبو النبدي وحوي وحيا وبلا في سكوت درستي هنيا لكم مبروك ألف مرة لا تبارك وتعالى هيد البركة يوم عندنا الحين كلام يدو بدونين أخلاق ذا يادابتا يحترام كي يوفر ديان يمعنا أنكو هولين يو اسما مولايان يحوي سفي عنا ولا جيسنا يحوي برنامج كسعادة يحفلة تن آديات بدون ما سنتين كل وقت جواز كوكو بيا هاي تدارك الهيسان أرضي ذا يحوي يتعب كان علميتي نقريي وحواجبة إن هلك كسيان بقاتان أدد عشان إن شاء الله تعالى والحسوس لا يترتكي وجودا بيان قبلنا جمعية أنوار لختمة القرآن الكريم رولية تون مدرسة باو ترتمي كوين لباتن مدرسة ترتمي فرنتي أسهر وحي كرشي كالين طلبات بركة أسهر وحي كتر تفرنتي مدارس تحوي هاوي كسر عدالي او كسر دلالي تبتكي
أين قبلي ودن بي إن شاء الله تعالى ترتكي كلام وصاص على أرضي واجي ترتكي قالتي جوائز قالتي سنة صاص على بيد الله تعالى وحوي إلى ودي قروان سيد ترتكي وحوي كلمة كلام سهويا إن شاء الله تعالى واحد رجينا يا إن كلام تكوي قادة نسان سما الدعاء يا تاسنا حيوب أنا ترتدي تدل يجود الإرادة إن المعلمين تلدي داشان القرآن ككود داشان بمهمة حد برنا سوى كتاب إلهي تبارك وتعالى خير من تعلم القرآن وعلم رسولك صلى الله عليه وسلم حيث وقفك القرآن كبرتي تدك نبارا بأو خير بدا وحيابها أردنا حق خير بدا بقرآن بركينا إنو برنا أينو إهمية السارنا أينو قاينا وحي نبرنا إنو كتاب إلهي سبحانه وتعالى يهي بمهمة تانا حوي نفتينا نكون تربينا ملك كوانا إنو كل قانا إنو برنا إنو حفتينا جب جبدي مناسبة دنا وحلا بالمري أرضي ذي كان معركة صغري امتحانات كل سنة دكتورات كده ما ذي إسلام مركانة كقولي ست كان مع كوبات لباس الدحال يولي بأرضي ذا كقولي ست أخلاق ونجا وحنا لجو أبل مري أبل مرينا أذو قيمة بدن ويسوغو جيري كادويو شنددو كتب قرآن سيدوك لو حيار ديدونا أي أبال مرن قيمة بدن إيا وليبا كادويو قروح بدن أيكو ماموسين مامولكو دي وليبا معلمين تو دا هيغن كوغو جيري سيدي أي چاليغا وغساري لهايين وحانا يار ديدو هايين كوو جيدو داد كدهانيسو فرحاد سيدوك لماموالكا معلمين تا مراكز تا أسر أياكو فرحي سيدا ياردوي دودو أمامو سين وحانا يهيد مناسبة داني مناسبة آدو قيمة بدن سيدو كلامامو لكو وحاو كدواتيي إن دوان لو قبان دونو أرديدا حفتيقا قرانكا كريمكا كقلين تبيسي حفلت آدو قيمة بدن لغو مامو سيدونو تانينا أيتا هاي سيدن دوسيات كارديدا كالماهو ركسو غلاي